ئەمدىكى ماۋزۇ. يۇقىرىدا ۋەتەنداشلارغا ۋەزىيەت توغرىسىدا توختالغاننى سۆزلىدۇق. بۈگۈن چىسلاغا 2025-يىل 5-ئاينىڭ 30-كۈنى ۋەتەندىشىم. ھەپتىگە سەيشەنبە. ماۋزۇ مۇنداق، ۋەزىيەت جىددىي ئۆزگەردى. شى جىنپىڭ بىلەن ۋلادىمىر پۇتىنغا شۇم خەۋەر يېتىپ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 29-كۈنى گېرمانىيە ئاۋازىدا ئاڭلىتىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. مەسىلەن دەيدۇ، رۇسىيەنىڭ تاجاۋۇزچىلىق ئۇرۇشى باشلىنىپ، ئۇكرائىناغا ھۇجۇم قىلىپ، بۇ ھۇجۇم ئۇكرائىناغا ۋە رۇسىيەگە، رۇسىيە خەلقىگە ھەم دەيلى، ئاپەت ئېلىپ كېلىپلا قالماستىن، بەلكى پۈتكۈل غەرب لاگېرى، ياكى ئوچۇق ئېيتقاندا پۈتكۈل دۇنياغا ئاپەت ئېلىپ كەلدى ياكى ئاپەت، كىرىزىس تۇيغۇسى ئېلىپ كەلدى. بىر نەچچە ئايلىق ۋەزىيەتنىڭ تەرەققىياتى شۇنى كۆرسىتىپ بەردىكى، ۋلادىمىر پۇتىن رەھبەرلىكىدىكى رۇسىيەنىڭ ئۇرۇش قىلىش ئىقتىدارى ئاخىرقى چەككە يەتتى. بۇ ھۆكۈم قالتىس ھۆكۈمكەن ھە. شۇنداق قۇدرەتلىك رۇسىيە دەپ كېلىۋاتقان، شۇنداق قەھرىمان ئارمىيە، قەھرىمان مىللەت دېيىلىپ كېلىۋاتقان يىڭشيۇڭ خىتايچە. يەنى كېيىن ھېلىقى جاڭلىننىڭ نەزەرىدە نېمە دېدى؟ بۈگۈن رۇسىيە ئارمىيەسى ئۇكرائىناغا تاجاۋۇز قىلدى. بۇ ئارمىيە يىڭشيۇڭ، قەھرىمان ئارمىيە ئەمەس، بەلكى گاۋشيۇڭ. خاۋازى ئارمىيە، پىستىك كۈچۈككە ئوخشايدىغان ئارمىيە دەپ جاڭلى شۇنداق تەسۋىرلىدى. بۈگۈن ھازىر بۇ يەردە گېرمانىيە دولقۇنلىرى نېمە دەيدۇ؟ رۇسىيە ئارمىيەسىنىڭ ئىقتىدارى ئاخىرقى چەككە يەتتى، ئاشكارا بولۇپ قالدى. دېمەك، ئۇرۇشتىكى ئىقتىدارى ئاخىرقى چەككە يەتتى. بۇنىڭ ئەكسىچە، ئۇكرائىنانىڭ قايتارما ھۇجۇمى يېقىندا باشلىنىدۇ. ئەمدى تۆپىلەپ كېلىدۇ، ئۇكرائىنا يېقىندا قايتارما ھۇجۇمنى باشلايدۇ. ۋەزىيەتنىڭ بۇنداق ئۆزگىرىشى يەر شارىنىڭ ۋەزىيىتىگە، ھەتتا تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتىگە قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ قانداق تەسىر كۆرسىتىشى مۇمكىن؟ ياۋروپادا بىر قېتىملىق دۆلەت باشلىقلىرى يىغىنىدا گېرمانىيەنىڭ ۋەزىرى ئولاف شكولتس مۇنداق دېدى: بىز رۇسىيە سادىر قىلغان ئۇرۇش جىنايىتىگە ياكى ئۇرۇش جىنايەتچىسى بولغان رۇسىيە ئارمىيىسىگە باشتىن-ئاخىر جاۋاب قايتۇرىمىز ياكى جازا بېرىمىز. مەسىلەن، گېرمانىيەنىڭ ۋەزىرى ئولاف شكولتسنىڭ بۇ سۆزى، يىغىندا سۆزلىگەن سۆزى ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا بارلىق دۆلەتلەرنىڭ ئاۋاز قوشۇشىغا، يەنى قوللىشىغا ئېرىشتى، ۋەتەنداش. نۆۋەتتە ياۋروپا ئىتتىپاقى ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن ھەمكارلىشىپ، ئۇكرائىنا ئۇرۇشى پەيدا قىلغان ئۇرۇشنىڭ زىيان-زەخمەتلىرىنى تىزىملاشقا باشلىدى. بىر يىلدىن ئاشتى. ئۆلگەن ئادەم قانچە، يارىدارى قانچە؟ باشقا ئۇرۇش لاۋازىماتلىرى قانچىلىك زەخىملەندى، قانچىلىك زىيانغا ئۇچرىدى؟ بىر دۆلەت سۈپىتىدە ئۇكرائىنا قانداق زىيانغا ئۇچرىدى؟ ۋە بۇنى قوللاۋاتقان ياۋروپامۇ ھەم شۇنىڭ ئىچىدە قانداق زىيانغا ئۇچرىدى ھازىر؟ ياۋروپا ئىتتىپاقى، شۇنداقلا پىرېزىدېنت، ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن بىرلىشىپ ھازىر بۇنى تەكشۈرۈشكە باشلىدى ھەم تىزىملاشقا باشلىدى. بۇنىڭ ئاقىۋىتى سۈرۈشتە قىلىش. ئۇرۇش جىنايەتچىلىرىنىڭ جىنايىتىنى سۈرۈشتە قىلىش. بۇنىڭدىن سەل بۇرۇن، مەسىلەن، ئوچۇق ئېيتساق، 4-ئاينىڭ 17-كۈنى گېرمانىيە ئەدلىيە مىنىستىرى گرېگ گارلەندى 4-ئاينىڭ 17-كۈنى مۇنداق كۆرسەتكەن ئىدى: بىر نەپەر تەپتىش ئەمەلدارى ۋە بىر نەپەر قانۇن مەسلىھەتچىسى تەيىنلەپ، ئۇكرائىنانىڭ تەپتىش ئەمەلدارلىرى ۋە قانۇن ئەمەلدارلىرى بىلەن بىرلىكتە تەكشۈرۈشنى باشلىۋەتتى، ھەمكارلىشىپ تەكشۈرۈشنى باشلىدى، دېدى. بۇنىڭدا رۇسىيە ئارمىيىسىنىڭ ئۇرۇشتا ئۆتكەزگەن جىنايەتلىرىنى يېزىپ چىقماقچى بولدى. بۇ نەپەر تەپتىش ئەمەلدارى ئۇكرائىنانىڭ باش تەپتىشى ئاندرېي گوستىن بىلەن كۆرۈشۈپ، گائاگادا تۇرۇشلۇق تەيىنلەنگەن ياۋروپا ئىتتىپاقى ئەدلىيە ئورگىنى، ياۋروپا ئىتتىپاقى جىنايى ئىشلار ھەمكارلىق ئورگىنى بىلەن ھەمكارلىشىدۇ. يۇقىرىدا تەپتىش ۋە قانۇن مەسلىھەتچىلەر، قانۇنچىلار بۇ تەكشۈرۈشنى ئاياغلاشتۇرىدۇ، ئاندىن ياۋروپا ئىتتىپاقىنىڭ گائاگادا تۇرۇشلۇق ئورگىنى بىلەن ماسلىشىپ، مۇشۇ مەسىلە توغرىسىدا جىنايەت ۋە ئۇنى قانداق جازالاش توغرىسىدا بۇلار بۇ قانۇنشۇناسلار ھەمكارلىشىدۇ. ئەلۋەتتە، ۋلادىمىر پۇتىن ۋە رۇسىيە ئارمىيىسىنىڭ ئۇرۇش جىنايىتىدە ھېساب ئالىدىغان ئىش بولسا، ئالدىنقى شەرت رۇسىيە ئارمىيىسى ئاۋۋال مەغلۇپ بولۇشى كېرەك. بۇ توغرا ھۆكۈم. گېرمانىيە ئاۋازى رادىيوسى شۇنداق دەيدۇ، سەن رۇسىيەنى مەغلۇپ قىلىسەن، ئاندىن ھېساب ئالىسەن. ئالدىنقى شەرت رۇسىيەنىڭ مەغلۇپ بولۇشى، ئۇرۇشتا مەغلۇپ بولۇشى. ئۇنىڭدىن كېيىن سەن ئاندىن جىنايەتنى جىنايەت قىلىپ كۆتۈرۈپ، قايسى سوت ۋە قايسى ئەدلىيەنىڭ ئالدىدا سەن بۇنى قارىلاشقا تامامەن ھوقۇقلۇق. ئەمەل بۇنىڭ شەرتى نېمە؟ رۇسىيە مەغلۇپ بولۇشى كېرەك. بۇ مەسىلە دەل غەرب دۇنياسى دېموكراتىك لاگېرى ۋە ئۇكرائىنا تىرىشىپ ئورۇنلايدىغان ۋە قولغا كەلتۈرىدىغان مەسىلىدۇر. نېمە؟ غەلىبە قىلىش. بۇ ئۇرۇشتا ئۇكرائىنا غەلىبە قىلىش، غەرب دۇنياسى، غەرب لاگېرى غەلىبە قىلىش، شۇنىڭدىن كېيىن ئاندىن يۇقىرىقىدەك ھېساب ئېلىش، جىنايەتنى، ئۇرۇش جىنايىتىنى جازالاشتۇر. غەرب دۇنياسى، غەرب لاگېرى ياكى باشقا دۆلەتلەر شۇنىڭ ئۈچۈن بۇ ۋەزىيەتنى يارىتىۋاتىدۇكى، ئەمەلىيەتتە ئۇكرائىنانىڭ قايتارما ھۇجۇمغا كەيپىيات يارىتىۋاتىدۇ. مۇشۇنى ۋەزىيەت دېسىڭىز، يارىتىش دېسىڭىز، مەسىلەن، تەكشۈرۈش، تىزىملاش ۋە ياكى ئەيىبلەش، قارىلاش، جىنايەت دېيىش، ئۇرۇش جىنايەتچىسى دېيىش، مۇشۇنىڭ ئۆزى بىر كەيپىيات يارىتىش. ئۇكرائىنا ئارمىيەسىگە كەيپىيات يارىتىش، ئۇكرائىنا خەلقى ئۈچۈن كەيپىيات يارىتىش، پىرېزىدېنت زېلېنسكىي ئۈچۈن كەيپىيات يارىتىش. چۈنكى روھنىڭ، ئىنسان بەدىنىدىكى روھنىڭ قانداق تۇرۇشى، قانداق ھالەتتە تۇرۇشى ياكى يېڭىلمەس بىر ئورۇندا تۇرۇشى، بۇ ئىنتايىن مۇھىم ئىش. مەيلى ئۇرۇش، مەيلى كۈرەش، بۇنىڭدا ئىنتايىن مۇھىم ئىش دەيمەن. شۇڭلاشقا ھازىر غەرب دۇنياسى ۋە لاگېر مۇشۇ كەيپىياتنى يارىتىۋاتىدۇ ئۇكرائىنا ئۈچۈن، ئۇكرائىنا ئارمىيەسى ئۈچۈن. شۇڭلاشقا بۇ قېتىم ئۇكرائىنا خەلقى ياكى ئۇكرائىنا ئارمىيەسى باشلايدىغان قايتارما ھۇجۇم بەلكى ئۇكرائىنانىڭ ھەم رۇسىيەنىڭ، پۈتۈن دۇنيانىڭ، بولۇپمۇ دېموكراتىك ئەللەر لاگېرىنىڭ ۋە شۇنداقلا ئۇكرائىنانى ئۇرۇشتىن كېيىن قايتا قۇرۇشنىڭ مۇھىم بەلگىسى بولۇپ قالىدۇ دەيدۇ. ئۇلار ئۈچۈن، ئاۋۋالقىلار ئۈچۈن غەلىبە، كېيىنكى ئۇكرائىنا ئۈچۈن غەلىبە ھەم شۇنداقلا ئۇرۇشتىن كېيىنكى ئۇكرائىنانى قانداق قۇرۇپ چىقىشنىڭ بەلگىسى نېمە؟ قايتارما ھۇجۇم. بەلگىسى نېمە؟ مۇشۇ قايتارما ھۇجۇمدا ئۇكرائىنانىڭ غەلىبە قىلىشى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.